أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. التوكيد بالنفس أو بالعين اسم أكدا مع ضمير طابق المؤكدا واجمعهما بأفعل إن تبعا ما ليس واحدا تكن متبعا. مانا بۇ تەكىتنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ. أكد يؤكد تەكىت دېگەن كۈچلەندۈرۈش دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇ كۈچلەندۈرۈش دېگەن گەپ، شۇ گەپنىڭكى ئۆزىنى، يەنى گەپ قىلغان ئادەم ئۆزىنىڭكى گېپىنىڭكى ناھايىتى مۇھىم ئىكەنلىكىنى مۇشۇنداق ھېس قىلىپ نېمە قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئاڭلىغان ئادەمنىڭ ئۆزى بۇ گەپنى مەن مۇھىم ئىكەنلىكىنى بىلسۇن دەپ، ئۇ گەپنى كۈچلەندۈرىدىغان گەپ. كۈچلەندۈرۈشنىڭكى نېمىسىدە، بۇ نەھۋىيدە، مانا بۇ، يا شۇ گەپنى ئىككى قاتار قىلسىغۇ تەكرار قىلدى دەيمىز. ئەمدى ئۇ تەكرار قىلدى، بىر ئەينى تەكرار قىلدى دېگەن گەپ. بۇ يەردە شۇ گەپنىڭكى ئۆزىنى باشقا بىر لەپزى بىلەن نېمە قىلىش، ئۇنى كۈچلەندۈرۈش، گويا تەكرار قىلغاندەك. بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى تەكىت دەيدۇ ئەمدى. ئەمدى تەكىتنىڭكى ئۆزىمۇ، تەكىت بۇ ئالدىنقى گەپنىڭكى ئۆزى بىر قاتار دېيىلگەندىكىن ئۇنىڭدىكى ئۇ گەپنى دېسە، بۇ تەكىت بولدى. شۇ تەكىت بولغان گەپنىڭكى ئۆزىمۇ ئالدىنقى مەتبۇ بولغان گەپنىڭكى ئۆزىگە ئېرابىدا يو، ئاندىن كېيىن، نەكىرە، مەرىپىلىكتە نېمە قىلىدۇ؟ ئەگىشىدۇ دېدۇق. ئۇنداق بولغاندىكىن مەتبۇ بولغان، مۇئەككەد بولغان ئىسىمنىڭكى ئېرابى قانداق بولغان بولسا، مۇئەككەد بولغان، تەكىتلىگۈچى بولغان لەۋزىنىڭكى ئېرابى بويىچە شۇنداق بولىدۇ. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى تابىئ دەيمىز. ئالدىنقى دەرستە بۇ نېمە قىلدى؟ تۈگىدى. ئەمدى تابىئ بولۇپ ئىككىنچى، بىرىنچىسى تۈگىدى، سۈپەت. ھازىر ئەمدى ئىككىنچىسىگە كەلدۇق. ئۇ ئىككىنچىسى قاۋۇ؟ تەكىت. نەپسى بىلەن يا ئەينى بىلەن ئىسىم تەكىتلەندى، ئۇ ئىسىمنى بىر زېمىر بىلەنكى مۇۋاپىق كەلدى، ئۇ زېمىر مۇئەككەدكە، تەكىتلەنگەن ئىسىمغا مۇۋاپىق كەلگەن بىر زېمىر بىلەن، ئاندىن كېيىن ئىسىمنى مانا ئەين نەپسى بىلەن نېمە قىلىندى؟ تەكىتلەندى. سىز بۇنى نېمە قىلىپ قويۇڭ، ئۇنى ئوقۇپچۇ قويۇڭ دەيدۇ ئەمدى. ئەمدى تەكىت ئىككى قىسىم. بىرسى تەكىتى لەپزىي، يەنە بىرسى تەكىتى مەنىۋى. ھازىر ھەم تەكىت مەنىۋىنىڭ گېپىنى قىلىۋاتىدۇ. تەكىت لەپزىي دېگەن، تۆۋەندە كېلىدۇ. يەنى لەپزىينى يەنە بىر قاتار دېيىش. ئەينەن شۇ لەپزىي، تەكىت لەپزىي بولىدۇ. ما تەكىت مەنىۋى دېگەن ئۇ بىرىنچى گەپنىڭ ئۆزىنى ئەينەن دېمەي، ئۇنىڭكى مەزمۇنىنى كۈچلەندۈرۈش، شۇنى بىلدۈرىدۇ دەپ. ئەمدى شۇنىڭ ئىچىدە ئەمدى ئەين نەپسى دېگەن بىر گەپ بار. مۇشۇ گەپنىڭ ئۆزىمۇ ئۇ تەكىت بولۇپ كېلىدۇ. مەسىلەن، جاء زەيدۇ نەپسۇھۇ، ئەينۇھۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. مانا مۇشۇ يەردە كەلدى زەيد، زەيدنىڭ ئۆزى، ئەينى دېگەنچۇ گەپ بولىدۇ. مانا نەپسۇ دېگەن مۇشۇ گەپ بىلەن زەيد دېگەن ئىسىمنى نېمە قىلىندى ياكى ئەينۇھۇ دېسەك، مانا زەيد دېگەن ئىسىم تەكىتلەندى. بىر نېمە بىلەن؟ زېمىر بىلەن. ئاشۇ تەكىتتە بىر زېمىر بار. نەپسۇھۇ دېگەن نېمە بار؟ ھۇ دېگەن زېمىر باركى، بۇ زېمىرنىڭ ئۆزى مۇئەككەد بولغان زەيدكە مۇۋاپىق كېلىدۇ. ئەگەر مۇئەككەد بولغان، مەتبۇ بولغان ئاشۇ، ئىسىمنىڭكى ئۆزى، ئەۋۋالقى ئىسىمنىڭ ئۆزى مۇپرەت بولسا، جاء زەيدۇن نەپسۇھۇ. ئەگەر تەسنىيە بولغان بولسا، جاء زەيدانى ئەنپۇسۇھۇما. جاءت ھىندۇن نەپسۇھا. مانا مۇئەننەس بولدى، ئەنە ئاۋۇ زېمىرمۇ نېمە بولىدۇ؟ مۇئەننەسچۇ بولىدۇ. ئەينىمۇچۇ شۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. ۋە جەمئىي قىلغىنسەن ئەينى بىلەن نەپسىنى ئەپئۇل دېگەن ۋەزنى بىلەن جەمئىي قىلغىن. يەنى نەپسۇننىڭكى ۋە ئەينۇننىڭكى جەمئىسى ئەئيۇنۇن ۋە ئەنپۇسۇن بولىدۇ. ئەگەر ئەگەشسە بۇ ئىككىسى ئانداق بىر نېمەسىگىكى ئەمەس، ئۇ نەرسە نېمە ئەمەس، ئۇ ۋاھىد ئەمەس. ۋاھىد بولمىغان نەرسىگە ئاشتاق ئەگىشىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ نېمە بولىدۇ؟ ئۇ مۇتتەبىئ، يەنى ئەگەشكۈچى بولىدۇ. ئەگەشكۈچى بولسا، شۇ چاغنىڭ ئۇنى ئەپئۇل، نېمە دەيمىز ئۇنى؟ مانا ئەپئۇل ۋەزنىگە بىنائەن ئۇنى جەمئىي قىلىپ، ئەئيۇن ۋە ئەنپۇس دەپ جەمئىي نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە كەلتۈرىمىز دەيدۇ ئەمدى. مەسىلەن، مانا ئەپئۇل ۋەزنى بىلەن جەمئىي قىلىمىز. قانداق چاغدا؟ ئەگەر ئەگەشسە بۇ ئەيۇن، ئەين، نەپس، ئاندا بىر لەپزىيكى ئەمەس، ۋاھىد ئەمەس. ۋاھىد بولمىغان لەپزى بولسا ئەينەن نەپسى دەيمىز، جاء زەيدۇن نەفسۇھۇ ئەينۇھۇ دەپ. مانا ۋاھىد بولمىغان دېگەننىڭ گېپى تەسنىيە جەمئىي بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى مۇئەككەد بولغان ئىسىم، ئۇ چاغدا قانداق قىلىمىز؟ ئەيۇن دەپ نېمە قىلىمىز؟ جەمئىي كەلتۈرىمىز. نېمە دەپ؟ جائەنى زەيدانى ئەنفۇسۇھۇما. ئەنفۇس. زەيدانى مۇئەككەد تەسنىيە بولدى. زەمىرنى تەسنىيە كەلتۈردۇق. ئەمما ئەنفۇسنى تەسنىيە كەلتۈرمەي، ئۇنى جەمئىي كەلتۈرىمىز. نېمە كەلتۈرىمىز؟ ئەنفۇس. نەفساھۇما دېمەي، ئەنفۇسۇھۇما، ئەيۇنۇھۇما دەپ مۇشتاق نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا دەيمىز. مۇشتاق قىلساق، ئاندىن كېيىن سەن مانا ئەرەبلەرگە بۇ گېپىڭدە ئەگەشكەنچۇ بولىسەن. تەكۇن مۇتبىئەن. دەيدۇ ئەمدى. مەسىلەن، جائەنى زەيدۇنە ئەنفۇسۇھۇم. كەلدى ماڭا زەيدلەر، ئۇ زەيدلەرنىڭ ئۆزى. مانا ئەنفۇس دەپ جەمئىي قىلدۇق، ئەيۇنۇھۇم. مۇنداق نېمە قىلدۇق ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا جەمئىي قىلدۇق. مانا جائەتنى ھىندۇن نەفسۇھا. جائەتنى ئەل ھىندانى ئەنفۇسۇھۇما. يەنى ئەنفۇس دەپ جەمئىي كەلتۈرىمىز ئانىڭ نېمىسىنى. بۇ مۇشتاقچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. وكلا اذكر في الشمول وكلا، كلتا جميعا في الضمير موصلا. ئەمدى كۇللۇننى زىكىر قىلغانسەن شۇمۇل بولغان ئىسىمدا. شۇمۇل، يەنى ئۇ نېمە ئىكەن؟ ئابستراكت بىر ئىسىمكەن. يەنى ئومۇمىي، يەنى ئۇنىڭ تەھتىدە جىق پەرد ۋە ئىسىم باركەن. مەسىلەن، نېمە؟ قەۋم، قەبىلە، مەسىلەن، دېگەندەك، مەسىلەن، مىللەت دېگەندەك. ئاشۇنداق نېمە؟ ئۇ لەپزىنىڭ ئۆزى بىر بولسىمۇ، ئۇنىڭكى مەنىسى، يەنى قاراتقان تەرىپى ناھايىتى جىق. مانا مۇشۇنداق شۇمۇل تەرىپىدە ئاشۇنداق مۇئەككەد بولۇپ ئىسىم كەلگەن بولسا، سەن ئۇنى تەكىتلىمەكچى بولساڭ، كۇل بىلەن نېمە قىلىسەن؟ تەكىتلەيسەن. تەكىتلەپچۇ، مۇشتاقچۇ، زىكىرچۇ قىلىسەن. نېمە دەپ؟ جائەنىل قەۋمۇ كۇللۇھۇم، يەنى. كۇللۇھۇم. كەلدى ماڭا قەۋم، قەۋمنىڭ ھەممىسى دېگەندىن كېيىن، ئۇ چاغدا ئەنە كۇل دېگەن گەپنىڭ ئۆزى ئەل قەۋم دېگەن شۇمۇل ئىسىم بولدى. بىر نەچچە ئەزاسى بار. ئۇنى بۇنىچۇ قىلىسەن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن ئەينۇھۇ نەپسۇ دەيدۇ، نېمە ئۈچۈن كۇللۇ دەيدۇ دېسە، ئەمدى بۇ چاغنىڭ ئۆزىدە مۇتەكەللىم مۇخاتەپنىڭ ئەھۋالىدىن ما ئادەم ئۆزىنىڭ گېپىگە ئىشەنمەيدۇ. مەسىلەن، زەيد ئاخۇن كەلدىمۇ دېگەندە، ھەي، بۇ زەيد ئاخۇن كەلدى دېگەن بىلەن باشقا ئادەم كېلىپ كەلگەن بولۇشى مۇمكىن، شۇ زەيد ئاخۇن دەپ قالدى دەيدىغان گەپ. ئۇنى يوق قىلىشى نېمە دەيدۇ؟ ماڭا زەيد كەلدى، زەيدنىڭ ئۆزى، ئەينى دەيدىغان گەپ. ئۇ سىز ئويلىغاندەك باشقىچە ئەمەس دېگەن گەپ بولىدۇ. مانا ئەمدى ماڭا قەۋم كەلدى دېسە، ھە، قەۋم دېگەن گەپنىڭ ئۆزى بىزنىڭ مەھەللىدىكى ئىنسانلار كەلدى دېگەن گەپ، ھە، ئازراق ئىككى-ئۈچ كېلىپ قالغان ئوخشايدۇ دەيدىغان گۇمان بار. بۇنى يوق قىلىش ئۈچۈن نېمە دېگەن گەپ؟ كەلدى قەۋم، قەۋمنىڭ ھەممىسى كەلدى دەيدىغان گەپ. مۇنداق بولىدۇ. ۋە زىكىر قىلغىن سەن كىلا كىلتانى جەمىئەننى زىمىر بىلەن مانا ئۇلانغان ھالەتتە نېمە قىلغىن؟ ئۇنى زىكىرچۇ قىلغىن. ئۇنى ئۇلانغان ھالەتتە نېمە قىلغىن؟ ئۇنىچۇ زىكىرچۇ قىلغىن دەيدۇ ئەمدى. ئەمدى كىلا، كىلتا، جەمىئەن ئۈچ دانە لەپزى بار. بۇنى زىمىرگە ئۇلاپ تۇرۇپ گەپ قىلىمىز. مەسىلەن، نېمە دەپ؟ كىلا بىلەن كىلتانىڭ ئۆزى تەسنىيە مۇزەككەر، كىلتا تەسنىيە مۇئەننەس بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، جائەنىر رەجۇلەينى، جائەنىر رەجۇلانى كىلاھۇما. مانا زىمىر ئۇلىدۇق. كىلاھۇما دەپ كەلدى. كىلا دەپ ئۇنداق كەلمەيدۇ ھەرگىز. ئۇنى ئاخىرى ئىلا، نېمە قىلىمىز؟ ھۇما دېگەن زىمىرنى ئەكىرىمىز. شۇنىڭدەك جائەتنىل مەرئەتانى، نېمە؟ كىلتاھۇما. مانا بۇنداق ئۇلاپ ئەكىلسە. شۇنىڭدەك جەمئەننىڭ ئۆزىنىمۇ، جەمىئەننىڭ ئۆزىنىمۇ ئۇنىڭ زىمىر ئۇلاپ ئەكىلسە. نېمە دەپ؟ جائەنىل قەۋمۇ، جائەنىل قەۋمۇ جەمىئۇھۇم. جەمىئۇھۇم ياكى جەمىئۇھۇ. مانا كەلدى ماڭا قەۋم، قەۋمنىڭ ھەممىسى دېگەن ۋاقتىمىزدا ئۇنىڭغا ھۇنى ئۇلاپ نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا شۇ ئەكېلىمىز دەيدۇ ئەمدى. يەنە ما يەردە ۋە كۇللەن دېگەن گەپنىڭ ئۆزىمۇ شۇمۇلدا زىكىر قىلىسەن دېدۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا كۇللەننى شۇمۇلدا زىكىر قىلغان ۋاقتىمىزدا ئۇنىڭغا زىمىرنى ئۇلاپ ئەكەلسەن. مانا ئايەتتە دېگىنىمىزدەك، جائەنىل قەۋمۇ كۇللۇھۇم، جائەنىل قەبىلەتۇ كۇللۇھۇم دەپ، ئەنە ھۇم دېگەن زىمىرنى ئۇلاپ تۇرۇپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئەكېلىمىز. مۇشۇنداق تەكىتلەيمىز دەيدۇ ئەمدى. واستعملوا أيضا ككل فاعلة من عم في التوكيد مثل النافلة. ئىشلەتتىلەر بۇ ئەرەبلەر ھەم كۇللۇنغا ئوخشاش، مانا ئۇنىڭكى پائىلىنى، ئەممىدىن چىققان پائىلىنىڭكى ئۆزىنى تەۋكىدتە نېمە قىلدى؟ تەۋكىدتە ئىشلەتتى، ناپىلەگە ئوخشاش. مەسىلەن، ئەممە دېگەن پېئىل. ئەممە دېگەن پېئىلدىن نېمە چىقىدۇ؟ پائىل چىقىدۇ. نېمە دەپ؟ ئاممۇن دەپ. مانا ئاممۇن دېگەن گەپنىڭ ئۆزىنى كۇلغا ئوخشاش نېمە قىلىمىز؟ ئۇنى ئىشلىتىمىز. كۇلغا ئوخشاش نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا مېنىچۇ ھەم شۇنداق ئوخشاش نېمە قىلدى؟ ئۇنى ئىشلىتىلدى. ئىشلىتىپ، ئۇنىڭغا كۇلنى قانداق ئىشلەتتۇق؟ زېمىرگە مۇزاپ بولاتتى. زېمىرگە نېمە بولاتتى؟ مۇزاپچۇ بولاتتى. نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ جاءنى القوم عامهم ياكى عامتهم. يەنى ئاممەت دەپ كېلىدۇ. مانا ناپىلەگە ئوخشاش دېگەن ناپىلەنىڭكى مۇئەننەس تا كەلدى. ئاممىنى پائىل دەپ ئىشلەتسەم، ئۇنىڭ ئاخىرى تانى قوشۇپ، عامتهم. جاءت القوم عامتهم. مانا كۇلغا ئوخشاشتا زېمىرنى ئەكېلىش، ناپىلەگە ئوخشاش تانى ئەكېلىش. مانا مۇشۇنداق نېمە قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىشلىتىمىز. يەنى كەلدى ماڭا قومنىڭ ھەممىسى، ئاممەت دېگەن ئومۇمىسى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. وبعد كل أكدوا بأجمع جمع أجمعين ثم جمع. جمع. ۋە كۇللىدىن كېيىن تەكىتلەر ئۇلار ئەجمە بىلەن، جەمئا بىلەن، ئەجمەئىن بىلەن، ئاندىن كېيىن جۈمە بىلەن دەيدۇ. ئەمدى جاءنى القوم كلهم دېسە بولىدىغان گەپ. بۇنى تېخىمۇ تەكىتلەۋاتاي دېسە، نېمە دەيدىغان گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ جاءنى القوم، مانا كلهم. ئۇنىڭدىكى نېمە؟ ئەجمە دەيدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە جاءت القبيلة كلها جەمئا، مۇئەننەس بولغاندىكىن كلها دېگەن نېمە ئۇ؟ مۇئەننەس. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى مۇئەننىسى نېمە كېلىدۇ؟ جەمئا كېلىدۇ. جەمئا كېلىدۇ. ھەم شۇنىڭدەك جاءنى القوم كلهم أجمعون. مانا ئەجمەئۇن دەپ ئۇنىڭ جەمئىيسى مۇشتاق كېلىدۇ. ياكى بولمايدۇ، ئۇنىڭكى ئەجمەنىڭكى جەمئىيسى جەمئا، ئۇنىڭكى جەمئىيسى نېمە؟ جۈمە. مۇنداق نېمە كېلىدۇ؟ جۈمەچۇ كېلىدۇ. كەلگەن ۋاقىتتا جۈمەنىڭ ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغدا مۇئەننەسلىك جەمئىيسى بولۇپ، جاءت الهندات كلهن جمع. كەلدى ھىند، ھىندنىڭ ھەممىسى، ھەممىسى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. بۇنى ئىشلىتىشتە كۇللىدىن كېيىن ئاندىن كېيىن بۇنى يەنە بىر تەكىتلىمەكچى بولساق، يېپىپ بىلسەك ئۇنىمايدۇ. يەنە ئۇنىمىغان ۋاقتىدا بۇنىچۇ ئاشۇ ئىشلەتكەن لەپزىدىكى نېمىسىگە قاراپ ئاشۇنداق نېمە قىلىمىز، ئۇنى قوشىمىز. ئەگەر مۇزەككەر بولسا مۇزەككەر، مۇئەننەس بولسا مۇئەننەس، جەمئىي بولسا جەمئىيچۇ، مۇشۇنداقچۇ ئەكېلىمىز دەيدۇ. ودون كل قد يجيء أجمع، جمع أجمعون ثم جمع. ئەمدى يۇقىرىدا ئەجمە، بۇ يەردە يۇقىرىدا ئەجمە جەمئاۇ دېگەن مۇئەننەس، يەنى بەيزاۇ دېگەندەك. ئاندىن كېيىن ئەجمەئۇن مۇزەككەر جەمئىي، جۇمەئۇ دېگەن مۇئەننەس جەمئىي بولىدۇ. ئەمدى بۇنىڭ ئۆزىنى يۇقىرىدا ئەمدى كۇللىدىن كېيىن ئىشلىتىمىز دېدۇق. ئەمدى مانا دەيدۇ. ۋە كۇللىسىز، كۇللۇنسىز بەزى ۋاقىتتا كېلىپ قالىدۇ ئەجمە. جەمئا، ئەجمەئۇن، ئاندىن كېيىن جۈمەمۇ كېلىپ قالغان ئىشچۇ بار. بېشىغا كۇللۇن كەلمەي. مەسىلەن، قانداق؟ جاءنى القوم أجمعون. مۇنداقچۇ كېلىدۇ. جاءنى القبيلة نېمە ئۇ؟ يەنى جۇمەئۇ. كۇللۇھۇم دېمەي، جۇمەئۇ. مۇنداق كېلىپ قالىدىغان ئىشچۇ بار. مەسىلەن، جاءت القبيلة جمعاء. مۇئەننەس بولغاندا جەمئا، قەبىلە مۇئەننەس، ئۇنى مۇئەننەسكە كەلىمىز. مانا جمعاء. ۋە شۇنىڭدەك، مانا جاء القوم أجمعون. كۇللۇھۇم كەلمەي، مانا مۇشۇنداق ئىشلىتىدىغان ئىشچۇ بار دەيدۇ ئەمدى. ئەمدى جۇمەنى مۇشۇنداق ئىشلىتىمىز. جاءت النساء كلهن دېمەي، ئۇ كلهن دېمەي، جاءت النساء جمع دەپ مۇنداق ئىشلىتىدىغان ئىشچۇ بار. سىز بۇنىچۇ ئوقۇپ قويۇڭ دەيدۇ ئەمدى. وإن يفد توكيد منكور قبل، وعن نحاة البصرة المنع شمل دەيدۇ. ۋە ئەگەر پايدا بېرىپ قالسا، مەنكۇر ئىسىمنى تەكىتلەش. ئۇ قوبۇل قىلىنىدۇ. ئەمدى يۇقىرىدا تەكىتلىنىدىغان ئىسىمنىڭ ئۆزى جەزمەن مەرىپ بولۇشى كېرەك. مەرىپ بولغاندا ئاندىن كېيىن كۈچلەندۈرىمىز. بېكار يوق نەرسىنى تونۇمايدىغان كۈچلەندۈرەمدۇ؟ كۈچلەندۈرمەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ما يەردە دەيدۇ ئەمدى. ئەگەر نەكىرە ئىسىمنى تەكىتلەشكە كەلگەن ۋاقتىمىزدا بۇ مەقبۇل بولسا، يەنى ئۇ پايدا بەرسە، ئۇ مەنپەئەت بېرىدىكەن، ئۇ چاغدا پايدا ئالغىلى بولىدىكەن. ئۇ چاغدا ئۇنى تەكىتلەشكە نېمە ئۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بەسرى ئۆلىمالارنىڭكى، بەسرى ئۆلىمالاردىن توسۇش، يەنى نەكىرە ئىسىمنى تەكىتلەشنى توسۇش نېمە بولۇپ كەتتى؟ ئومۇملىشىپ كەتتى. بەسرى ئۆلىمالىرىمىز قەتئىي بولمايدۇ نەكىرە ئىسىم تەكىتلەش. مەسىلەن، نېمە دەپ؟ جائەنى قەۋمۇن. قەۋم دېگەن نەكىرە بولدى يەنى. كۇللۇھۇم دەپ ئۇندا تەكىت كەلمەيدىكەن. بەسرىنىڭ ئۆزىدە. ئەمما باشقا بەسرى ئۆلىمالىرىمىزدىن باشقا بولغان ئالىملارنىڭ نەزىرىدە، ئەگەر ئۇ نەرسىنىڭ ئۆزى پايدا بەرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دۇرۇس بولىدۇ. بولمىسا پايدا بەرمىسە، نېمە بولمايدۇ ئۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. وأغن بكلتا في مثنى وكلا عن وزن فعلاء ووزن أفعلا. ۋە بىھاجەت قىلغىنسەن كىلتا بىلەن مۇسەننادا ۋە كىلادا پەئلائە ۋەزنىسىدىن ۋە ئەپئەلا ۋەزنىسىدىن نېمە قىلغىن، ئۇنىڭدىن بىھاجەتچۇ قىلغىن دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا، يۇقىرىنىڭكى ئۆزىدە، ئەمدى يۇقىرىنىڭ ئۆزىدە ئەينى نەپسى كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇنى تەكىتلىمەكچى بولساق، بۇنىڭكى ئەپئۇل ۋەزنىگە بىنا قىلىپ، بەلكى تەسنىيە بولامدۇ، جەمئىي بولامدۇ، ئەيۇن، ئەنپۇس دەيدىغان بولدۇق. ئەمدى بۇنىڭدا مانىدا دەيدۇ، مانىدا دەيدۇ، مانىدا دەيدۇ. مانا كىلتا بىلەن كىلا. كىلتا مۇئەننەسنى تەكىتلەيمىز. كىلاگە مۇزەككەرنى تەكىتلەيمىز. مۇشۇ تەكىتلىگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭكى كىلتانىڭ مۇئەننىسى بولغان مانا پەئلا. پەئلا دېگەن ۋەزنگە چۈشكەن بۇ نەرسە ئۈچۈن نېمە قىلىمىز؟ ئۇنى كەلتۈرىمىز دەپ، ئۇنىڭكى نېمىسى يوق، ئۇنىڭدا ئېھتىياجى يوق. مانا ئۇ نېمە قىلمايدۇ؟ كەلمەيدۇ. يەنى پەئلا دېگەن مۇئەننەس بولغاندىكىن بۇنىڭكى تەسنىيىسى بولغان جائەتنى، ئەل قەبىلاتانى، جەمئەۋانى دەپچۇ نېمە قىلمايدۇ؟ ئۇ كەلمەيدۇ. كەلمەي نېمە دەيمىز ئۇ چاغدا؟ جائەتنى قەبىلاتانى كىلاھۇما. جەمئانى. جەمئاۋا دېگەن، جەمئا دېگەن بۇ مۇئەننەس ئەمەسمۇ؟ بۇنىڭكى تەسنىيىسى جەمئاۋانى بولىدۇ. جەمئاۋا، جەمئاۋانى دەپ ئۇنداق نېمە قىلمايدۇ؟ تەكىتلەپچۇ كېلىشكىچۇ بولمايدۇ. ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى، ئۇنى كىلتاھۇما. بۇنداقچۇ دەيمىز. دەيدۇ ئەمدى. مەسىلەن، جائەل جەيشانى ئەجمەئانى. كەلدى ئىككى ئەسكەر، ئىككى قوشۇن ئەسكەر، ھەممىسى دەيدىغان ئۆزىدە ئەجمەئانى دېمەي، ئۇنى دېيىشنىڭ ئورنىدا نېمە دەيمىز؟ كىلاھۇما. كىلاھۇما دېسەك، ئۇ ئەجمەئانى كېلىشتە نېمە قىلىپ، بىھاجەت قىلىپ، ئەكەلمىسەڭ مەن قىلىمەن بۇ ئىشنى دەۋاتتى دەيدۇ. وإن تؤكد الضمير المتصل بالنفس لا لعن فبعد المنفصل. أنيت ذا الرفع وأكدوا بما سواهما والقيد لن يلتزما. خوش، ئەمدى يۇقىرىدا ئىسىم زاھىرنى تەكىتلىسەك قانداق بولدى؟ ئۇ ئىش نېمە قىلدى؟ تۈگىدى. ئەمدى زېمىرگە كەلدۇق. ۋە ئەگەر تەكىتلىسەڭ سەن زېمىر مۇتتەسىلنى. بىر زېمىرگە تۇتىشىپ كەلگەن، ئۇ زېمىر نېمىگە؟ پېئىلغا. پېئىلغا نېمە قىلىدۇ؟ زېمىر، ئەمما تۇتىشىپ كەلدى. مەسىلەن، زەرەبتۇ، زەرەبتۇما، زەرەبتۇم، زەرەبتى، زەرەبتۇما دېگەندەك. زەرەبتۇ، زەرەبنا. بۇ تۇ دېگەن زېمىرنىڭ ئۆزى زەرەبە دېگەن پېئىلغا نېمە كەلدى؟ تۇتىشىپ كەلدى. بىز ئەمدى بۇنى تەكىتلىمەكچى ئىكەنمىز. يەنى ئۇردۇم مەن، مەن دەيدىغان يەرنىڭ ئۆزىگە مانا ئۇنى تەكىتلىمەكچى ئىكەنمىز. تەكىتلىمەكچى بولساق قانداق قىلىمىز؟ نەپسى ئەينى بىلەن تەكىتلىمەكچى ئىكەنمىز. كەلدىم مەن ئۆزەم، ئەينەن، مەن ئۆز ئەينى دېگەن بولساق، ئۇ چاغدا قانداق قىلىمىز؟ مۇنپەسىلدىن كېيىن، زېمىر مۇنپەسىلدىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى تەكىتلەيمىز. ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىمىز؟ ئۇنى تەكىتلەيمىز. نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ جىئتۇ ئەنە نەپسى، ئەينى دەپ، مانا تۇنىڭكى ئۆزىنى، مانا تۇ دېگەن نېمە؟ ئەنە دېگەن گەپ. ئەنە بىلەن زېمىر مۇنپەسىل ئەكىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئەيننى كېلىش ئارقىلىق ياكى نەپسىنى ئەكېلىش ئارقىلىق، ئاندىن كېيىن بۇ نەپسى نېمە قىلىدۇ؟ تۇنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى تەكىتلەيمىز. بۇنى نېمە قىلىپ قويۇڭ، ئوقۇپ قويۇڭ دەيدۇ. مانا خالىدىم مەن رەببىنىڭكى ئىگىسىنى. رەببىنىڭ ئىگىسى نېمە قىلدى؟ خالىدىم. بۇ يەردە بۇ زېمىر مۇتتەسىل دېگىنى، زېمىر مۇتتەسىل مەرپۇ دېگەنچۇ گەپچۇ بولىدۇ. تۇ، تۇ، ئەنە زەرەپتۇ، زەرەپتۇ، زەرەپتۇم بۇ دەيدۇ. ۋە تەكىتلەر ئۇلار ئانداق بىر ئىسىمنىكى شۇ ئىككىسىدىن بۆلەك ئىدى. شۇ ئىككىسىدىن بۆلەك بولغان ئىسىمنىمۇ نېمە قىلدى؟ مانا تەكىتلىدى. تەكىتلەر ئۇلار ئانداق بىر نېمەسىكى شۇ ئىككىسى باشقا نەرسە بىلەنمۇ يەنە نېمە قىلىپ قالدى؟ تەكىتلەپ قالدى. ئەمدى ئۇ ھېلىقى نەپس، ھەين دېگەن ۋاقىت ئۆزىدە، مانا بۇ ئۇچان ئۆزىدە، بۇ ئىككىسىگە غەيرىي ئۆلەما نېمە قىلىپ قالدى؟ تەكىتلەپ قالدى. مەسىلەن، ئەسلىدە نەپس ئەينى بىلەن تەكىتلەش كېرەك، زېمىر مەرپۇ مۇتتەسىلنى. بۇ نەپس ئەينى بىلەن. ئەمما نەپس ئەينىكى غەيرى بىلەنمۇ تەكىتلەيدىغان، مەسىلەن، كۇللۇ. بۇنداقچۇ نېمە قىلىپ قالدى؟ كېلىپ قالدى. مەرەرتۇ بىكۇم، كۇللىكۇم. دەپتۇ. ۋەرەئەيتۇكە نەپسەكە ياكى ئەينەكە دەيدىغان يەرنىڭ ئورنىدا ۋەرەئەيتۇكۇم كۇللۇكۇم دەپ، مانا بۇنداق تەكىتلەرگە ئىشچۇ، كېپچۇ قالدى. لېكىن قەيت لازىم تۇتۇلمايدۇ بۇ قەيت. يەنى قەيتكى، ئۇ نېمە؟ پەقەت زېمىر مۇتتەسىلنى تەكىتلەشنىڭ ئۆزى زېمىر مۇنپەسىلنى بىلەن كەلتۈرۈش ئارقىلىق ئاندىن كېيىن ئۇ چاغدا نەپس ئەينى بىلەن تەكىتلەيمىز دېگەن گەپ ئۇ نېمە ئەمەس ئۇ؟ ۋاجىپچۇ ئەمەس. بەزى ۋاقىت ئۆزىدە ئۇنى ئەكەلمەيلىنكى ئۆزىدىما؟ زەرەپتۇ نېمە؟ ئەينى. زەرەپتۇ نەپسى دەيدىغان بۇنداق بىر نېمە بار؟ تەكىتلەش ئىشچۇ بار. بۇنداق ئىشچۇ، ئىشلارچۇ بار. مەسىلەن، قۇمۇ كۇللۇكۇم. قۇمۇ، ئەنپۇسۇم كۇللۇكۇم دەيدىغان شۇ ئىشچۇ بار. ئۇ چاغدا ئەنپۇسنى كەلتۈرمەيلى كۇللۇكۇم. مانا نەپسىلەر ئەينى غەيرى بولغان كۇلنى ئەكېلىش ئارقىلىق بۇنداق تەپسىر قىلىدىغان ئىشچۇ بار. مانا قۇمۇ ئەنتۇم كۇللۇكۇم دېيىش كېرەك. ئۇنداق دېمەي، ئەسلى شۇنداق دېيىش كېرەك. ئۇنى ئەنتۇم تاشلىۋېتىپ قۇمۇ كۇللۇكۇم دەيدىغان بۇنداق بىر تەكىتلەيدىغان ئىشچۇ بار ئەرەبلەردە. بۇنى ئۇقۇپ قويۇڭ، ئۇنى ئۇقۇپ قويۇڭ. ئۇ چاغ ئۇ مەپئۇلچۇ ئەمەس. تەكىت ئۇ دەيدۇ. وما من التوكيد لفظي، يجي مكررا كذلك درجي أدرجي. ئەمدى تەكىتنى بىز يۇقىرىدا ئىككى قىسىم دېدۇق. بىرسى لەپزىي، يەنە بىرسى مەنەۋىي دېدۇق. مەنەۋىي يۇقىرىدا نېمە قىلدى؟ تۈگىدى. ئەنە ئۇ لەپزىي ئالدىنقى لەپزىي ئەينى تەكرار قىلمىدۇق. ئەمدى تەكىت لەپزىي كەلدۇق. ئەمدى ئانداق بىر نېمەسىگە تەكىتنىڭكى ئىچىدىن لەپزىي بولغان تەبزىي بار. تەكىت لەپزىي بولغان تەكىت بار. تەكىت لەپزىي دەيمىز. بۇ كېلىدۇ، بۇ تەكىت لەپزىي تەكرار قىلغان ھالەتتە. تەكرار قىلغان ھالەتتىكى ئاشۇ قايسى لەپزىنى تەكرارلىماساق، تەكىتلىمەسەك، شۇ نەرسە يەنە بىر قاتار دېسەك بولىدۇ. مەسىلەن، نېمە دەپ؟ جاء زەيدۇن زەيدۇن. زەيدنى تەكىتلىمەكچى. نەپسۇ دېگەننىڭ ئورنىغا. ياكى بولمايدۇ، جائنى تەكىتلىمەكچى. نېمە دەيمىز شۇ چاغدا؟ جاء زەيدۇن جائە جە. نېمە؟ جاء زەيدۇن جائە. مانا مۇشۇنداق تەكىتلەش ئۇ تەكىت نېمە بولىدۇ؟ لەپزىچۇ بولىدۇ. مەسىلەن، ئۇدرۇجى، ئۇدرۇجى ئوخشىغان. مانا ئۆمىلە، دەرىجىلەپ مۇنداق ماڭ دېگەندىن كېيىن، بۇنى بىز تەكىتلىمەكچى. تەكىتلىمەكچى بولساق قانداق قىلىمىز بۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇ چاغنىڭ ئۆزىدە، ھەم ئۇ ئۇدرۇجى دېگەن پېئىلنىڭكى ئۆزىنى، ئۇدرۇجى بىلەن ئۇنىڭ تەھتى ئەنتى بار. ئۇ چاغدا ھەر ئىككىلا ئەنتى تەكىتلىمەكچى بولساق، ئۇنىڭكى بېشىدىكى پېئىلنى زېمىر مۇتتەسىل بولغان پېئىلغا تۇتۇشۇپ كەلگەن زېمىر بىراقلا ئىككىلىسى ئەكېلىمىز. ئۇ چاغدا ئۇدرۇجى دېگەن ئەنتە دەپ دېگىلى بولمايدۇ، ئەنتى دەپ دېگىلى بولمايدۇ. ئۇنى تەكىتلىمەسەك، ئىككىسى بىراقلا نېمە قىلىمىز، ئاشۇنداق تەكىتلەيمىز دەپ. شۇڭا مۇسەننىپ بۇ يەردە ئۇدرۇجى دېگەن بۇ يەردىكى مىسالنى كەلتۈرۈپ قويۇشلۇق سەۋەبچۇ شۇ. ولا تعد لفظ ضمير متصل إلا مع اللفظ الذي به وصل. ۋە ئىئادە قىلمىغىن سەن زېمىر مۇتتەسىلنىڭكى لەپزىسىنى نېمە قىلما، ئىئادىچۇ قىلما. ئەمدى تەكىت لەپزى كەلدۇق دېدۇق يا، تەكىت لەپزى كەلگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئەمدى زېمىر مۇتتەسىلنى تەكىتلىمەكچى. مەسىلەن، زەرەپتۇ. زەرەپتۇ دېگەندە ئۇردۇم مەن، مەن دېمەكچى بولساڭ، تۇ، تۇ دېمەكچىما؟ قانداق قىلىمىز دېسە، سەن ئىئادە قىلما زەمىر مۇتتەسىل لەپزىسىنىڭكى تۇ دېگەن لەپزى تەكىت قىلما. مېگەر لەپزى بىلەنكى ئۇنىڭ بىلەن تۇتۇشۇلدى. يەنى تۇ بىلەن چېتىلىق لەپزى قاۋۇ زۇر، زەرە، زەرەبە. بۇنى قايتا نېمە قىلسا، تەكىت ئەسلىگە زەرەبتۇ، زەرەبتۇ دەيسەن. زەرەبتۇ تۇ، تۇچۇ دېمەيسەن دەيدۇ ئەمدى. مەسىلەن، مەرەرتۇ بىكە دېگەن، مەسىلەن، ئۇلىكى زېمىر تۇتۇشۇپ كەلگەن، مەسىلەن، زەرەبتۇ دېدۇق. ئۇنىڭ تۇتۇشۇپ كەلگەن ھۇرۇپ جەر بار. بىكە يەنى ئۆزى قىلماقچى. ئۇدا نېمە دەيمىز؟ مەرەرتۇ بىكە، بىكە دەيمىز. ئۇ چاغدا مەرەرتۇ بىكە كى، كە دېمەكچىگىچۇ بولمايدۇ دەيدۇ. شۇنىڭغا ئوخشاشتۇر ھەرپلەر. بىر نېمەسىنىڭكى، ئۇ ھەرپكى، بىر نېمەسىنىڭ باشقىسىكى ھاسىل بولدى، ئۇ نەرسە بىلەن جاۋاب. جاۋاب ھاسىل بولغان نەرسىنىڭ غەيرىي بولغان ھەرپ بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىچۇ ئەينەن مۇتتەسىل بولغان ھالەتتە نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا تەكىتچۇ قىلىمىز. مەسىلەن، نەئەم ۋە بەلاغا ئوخشىغان. مانا نەئەم بەلاغا ئوخشىغان ئاشتاق ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئىننە زەيدەن، ئىننە زەيدەن قائىمۇن. مانا دېدۇق، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىننە زەيدەن دېگەن گەپنىڭ ئۆزى نېمە ئۇ؟ تەكىتلىمەكچى. تەكىتلىمەكچى بولساق، بۇ ئىننەنىڭ ئۆزى ھەرپ جاۋاب نەئەم، بەلادەك جاۋابنىڭ ھەرپىچۇ ئەمەس. ئەمەس بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئەننە بىلەن تۇتۇشۇپ ئەكەلگەن ئىسىمنىڭكى ئۆزىنى بىللە نېمە قىلىمىز؟ ئۇدا تەھرىر قىلىمىز. مەسىلەن، ئىننە زەيدۇن قىلماقچى. ئىننە زەيدۇن قىلماقچى بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە يا زەيدۇننى قىلماقچى، يا ئەننى قىلماقچى بولساق، ئەننە بىلەن زەيدۇن تۇتۇشۇپ كەلگەن، ئۇنى قايتا تەھرىر قىلىمىز. ئىننە زەيدەن، ئىننە زەيدەن قائىمۇن دەپ مۇشۇنداق دەيمىز. ئۇ چاغدا بىز زەيدۇن تەھرىر قىلماقچى، ئىننى تاشلىۋاتىدىغان ئىشچۇ يوق. ئۇنى بىرلىكتىچۇ ئەكېلىمىز. ئەمما نەئەم بولسىچۇ، بەلا بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى بېشىدىكى ئىسىمنى ئەكەلمىسەك نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. مەسىلەن، نېمە دەپتۇ؟ ئەقامە زەيدۇن دەپتۇ. ئايا زەيد تۇردىمۇ دېسە نېمە دەيمىز ئۇ چاغدا؟ قامە زەيدۇن، نەئەم دېمىسەكمۇ؟ نېمە دەيمىز ئۇ چاغدا؟ نەئەم، نەئەم. قامە زەيدۇن، قامە زەيدۇن دېمىسەكمۇ؟ نەئەم، نەئەم دەپ، ئۇ چاغدا قامىنى ئەكەلمىسەكمۇ، جاۋاب بولدى. ئۇ چاغدا بۇ دۇرۇسچۇ بولىدۇ. ئۇنىڭكى قامە دېگەن گەپنىكى، قامە زەيدۇن دېگەن گەپنى ئەكېلىشنىڭ ھاجىتى شۇ يوق دەيدۇ ئەمدى. ومضمر الرفع الذي قد انفصل عقد به كل ضمير اتصل. ۋە رەپئىنىڭ زېمىرىكى جەزمەن ئايرىلدى ئۇ زېمىر. يەنى رەپئىنىڭ زېمىرى نېمە قىپتۇ؟ ئايرىپتۇ. يەنى زېمىرى مەرپۇ مۇنپەسىل بوپتۇ. مۇنپەسىل بولغان ۋاقتى ئۆزىدە سەن ئۇنى تەكىتلىگىن، زېمىر مۇتتەسىل بىلەنمۇ نېمە قىلغىن ئۇنى، شۇنىڭ بىلەن زېمىر مۇتتەسىل تەكىتلە. مەسىلەن، نېمە دەپتۇ؟ مەسىلەن، زەرەبتۇ. نېمە؟ زەرەبتۇ. ئەنە. زەرەبتە، ئەنتە. زەرەبتە دېگەن گەپنىڭ ئۆزى تەنى بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلماقچى؟ تەكىتلىمەكچى. تەكىتلىمەكچى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىمىز؟ ئۇنىڭ بىلەن زېمىر مۇتتەسىل بىلەن نېمە قىلىسەن؟ مانا، كى ئۇ زېمىر مۇنپەسىل بولغان زېمىرنى ئۇ چاغدا ئۇنىڭ بىلەن تەكىتلىگەن ھەر قانداق زېمىر مۇتتەسىل. نېمە قىلغىن؟ زېمىر مۇتتەسىل تەكىتلە. مەسىلەن، زەرەبتۇ دېگەن گەپنىڭ ئۆزىدە ئەنتە دېگەن كەلسە، تۇ، ئەنە ياكى زەرەبتە دېگەن ئەنتە ياكى زەرەبتى دېگەننى ئەنتى دېگەن زېمىر مۇنپەسىل بىلەن نېمە قىلغان؟ ئۇنى تەكىتلىگەن. بۇنداق قىلساڭ ئۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ. مەسىلەن، قۇمتە ئەنتە. قۇمتە ئەنتە دېگەن ۋاقىت ئۆزىدە زېمىر مۇتتەسىل مەرپۇ بولغان تەنىڭ ئۆزىدە ئەنتە دېگەن زېمىر مۇنپەسىل مەرپۇ بىلەن نېمە قىلدۇق؟ ئۇنى تەكىتلىدۇق. بۇنداق قىلساق نېمە ئۇ؟ دۇرۇس. مەسىلەن، ئەكرەمتەنى. ئۇلۇغ قىلدىڭ سەن مېنى دەپتۇ. مانا نى دېگەن نىڭ ئۆزىدە مانا ئەنە دېگەن زېمىر مەرپۇ بىلەن مەيلى مەنسۇپ بولسۇن، ئۇنىڭ بىلەن نېمە قىلساق بولىدۇ؟ مانا تەكىتلەسەك بولىدۇ. چۈنكى ئەنە دېگەن نېمە ئۇ؟ زېمىر نېمە؟ مۇنپەسىل مەنسۇپ بولغان بولىدۇ. بۇنداق قىلساق نېمە ئۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. دەيدۇ. شۇنىڭ بىلەن ھازىر ئەمدى ئەرەبنىڭكى كەلىمىسىدە مانا بۇ تەكىت ئىسىمدىكى ئۆزى كېلىپ قالسا مانا قانداق قىلىمىز؟ بۇنىڭ ئۈستىدىكى دەرس نېمە قىلدى ھازىر؟ تۈگىدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.